हुजूर करीम अलैहिस्सलाम ने ऐलान नबूवत ही नहीं फरमाया था। बुहैरा राहिब ने मोहम्मद शाम के इलाके में पहचाना और बताया काफिले वालों को कि अल्लाह का आखिरी नबी है। अबू बकर भी उस काफिले में छोटे बच्चे की हालत में मौजूद थे और वो समझ गए थे और इंतजार में थे कि जब मेरे मुस्तफ़ा ऐलान फरमाएंगे तो मैं नबी का गुलाम बन जाऊंगा। तो भाई दोस्तों, मुसलमानों, आपको तस्लीम करना पड़ेगा अली मुर्तज़ा का फैसला कि हुजूर पर ईमान लाने वालों में सबसे पहले ईमान लाने वाले अबू बकर सिद्दीक है। सब कहो सुबहान अल्लाह, जोर से कहो सुबहान अल्लाह। इक़्तदार की सलामी हर एक करता है, लेकिन खुदा की कसम, नबी करीम अलैहिस्सलाम जिस दिन ऐलान नबूवत फरमा रहे थे, उस दिन नबी करीम के पास कोई इक़्तदार नहीं था। न आपके साथ कोई जमात थी, न आपके साथ कोई सरमाया था। यहां तक घर के आदमी, घर वाले वो मुखालफीन थे, सगा चचा। तब्बत यदा अबी लहब व तब्ब मा अगना अन्हु मालुहु व मा कसब सयस्ला नारन ज़ात लहब व इम्रअतुहु हम्मालतल हतब फी जीदहा हब्लुम मिन मसद। घर के आदमी मुखालफीन में थे। मेरे दोस्तों, अजीजों, घर में भी कोई, मेरे दोस्तों, अजीजों, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम का हामी और मददगार नहीं था। आप अकेले थे। आपने जब ऐलान नबूवत फरमाया तो उस ऐलान नबूवत वाले टाइम पर तमाम के तमाम कुरैशी मुखालिफ हो गए और हजरत अबू बकर सिद्दीक रदी अल्लाह तआला इत्तेफाक से वहां मौजूद नहीं थे। बड़े ताजिर थे, बड़े अमीर थे, बड़े रईस थे, अपने कबीले के सरदार थे। वो भी, मेरे दोस्तों, अजीजों, शाम की तरफ अपना तिजारती सामान लेकर के, कई ऊंट भर करके वहां पहुंचे थे। जब नबी करीम ने पीछे नबूवत का ऐलान फरमाया, उस रात हजरत अबू बकर सिद्दीक शाम में टिके हुए थे। रात को ख्वाब देखा सिद्दीक अकबर ने, ऐलान नबूवत वाली रात। सब कहो सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। उन्हीं नबी करीम सलाम जे ऐलान नबूवत वारी रात, मुंहिंजा दोस्तो, अज़ीज़ो, हुज़ूर मक्के में ऐलान पियो फरमाए, अबू बकर सिद्दीक वापार सां शाम वियो आहे। चओ सुभान अल्लाह। ख्वाब पियो ॾिसे, आसमान मां सिज, चंड ऐं सितारा लही अची मां अबू बकर जे झोली में पिया आहिनि। सुबुह जो उथियो, हैरान थी वियो, ही वरी कहिड़ो ख्वाब आहे? आसमान जो सिज, चंड, तारा मुंहिंजी झोली में लही आया। ॾाढो परेशान थियो। माण्हुनि खां पुछंदो वते, अब्बा, हिते को आलिम हुजे त मूंखे ॿुधायो, उन आलिम वटि वञा ऐं पंहिंजे ख्वाब जो ताबीर करायां। सभिनि ॿुधायो त हा, हिते हिकिड़ो वॾो आलिम आहे, सत पीढ़ियो आलिम आहे, पाण आलिम, पीउ आलिम, ॾाॾो आलिम, पड़ ॾाॾो आलिम, सतनि पीढ़ियुनि खां वॾो चोटी जो आलिम आहे ऐं तव्हां उन वटि वञो, तव्हांखे ख्वाब जो ताबीर ॿुधाईंदो। हज़रत अबू बकर सिद्दीक रदी अल्लाह ताला अन्हु अपना सामान वहां छोड़ करके, मंडी में छोड़ करके, उसी बड़े आलिम दीन की खिदमत में पहुंचे। वो में माशाअल्लाह बड़े बड़े रोब ताब से बैठा हुआ था। उसके खलीफे, खुलफा वगैरह उसके गिर्दो गिर्द बैठे हुए थे। एक बड़े तकिए पे तकिया लगाए बैठा था और किसी की तरफ उसकी आंख नहीं उठती थी। हेॾो अबू बकर सिद्दीक जीअं वियो त हिकिड़ो अजनबी हो, अजनबी। ڀر ۾ وڃي ويٺو، سائين منهنجو هڪڙو سوال آ. اتي ٽيڪڙي، ها ٻڌاء. غرور ۾. سائين مون رات خواب ڏٺو آ، آسمان مان ستارا، چنڊ، سج لهي اچي منهنجي جهولي ۾ پيا آهن. خدا ڪي قسم اتنا ڪهنا ٿا ڪه مين ني سورج، چاند، ستاري اپني جهولي ۾ اترتي ديکي، وو اچانڪ چمڪا اور اچانڪ وو ڀڙڪ ڪر ڪي اٺا، اٺ ڪر ڪي صديق اڪبر ڪي طرف لپڪا اور حضرت صديق ڪو هاٿ ملايا اور ملا ڪر ڪي ڪهني لگا، تو ڪون هي، تيرا نام ڪيا هي، تيرا قبيله ڪون هي، يه تو مجهي بتا تو مين تجهي تيري خواب ڪي تعبير بتائون گا، اس ليي بتائون گا ڪه تنهنجو خواب آسماني ڪتابن ۾ اڳي ئي لکيو پيو آ. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته منهنجو خواب اهو وري آسماني ڪتابن ۾ ڪيئن لکيل آ؟ چيائين بلڪل لکيل آ، هاڻي رڳو مون کي تسلي ڪرڻي آ ته اهو خواب ڏسڻ وارو تون آ يا ڪو ٻيو آ؟ چيائين پڇ ڀلا سوال. پهرين ته ڏسيس ئي ڪونه پيو، واجهائيس ئي ڪونه پيو، توجه ئي ڪونه پيو ڪري. جنهن مهل خواب ٻڌئين ته هاڻي ابوبڪر جي خدمت ۾ به ادب سان بيٺو آ. پنهنجي ڀر ۾ ويهاريائين، پنهنجي بستر تي ويهاريائين، پنهنجي منهنجا دوستو عزيزو گاديلي تي ويهاريائين. تمام آئو ڀڳت ڪيائين. حضرت ابوبڪر کان پارو پارو سوال ڪيائين، تنهنجو نالو ڇا آهي؟ چيائين، منهنجو نالو آ ابوبڪر. پٽ ڪنهن جو آن؟ چيائين، عثمان جو. چيائين، ڏي خبر ڀلا تنهنجو قبيلو ڪهڙو آ؟ چيائين، قريشي آهيان. ڪاروبار ڪهڙو ڪندو آن؟ چيائين، مان ڪاروبار واپار جو ڪندو آهيان. رهاڪو ڪٿي جو آن؟ چيائين، مڪي جو رهاڪو آهيان. اهو منهنجا دوست عالم ٿو چوي، توکي لک مبارڪون هجن. تنهنجو نالو، تنهنجي پيء جو نالو، تنهنجي قوم، قبيلو، تنهنجو ڌنڌو، پيشو، سڀ آسماني ڪتابن ۾ لکيا پيا هن. اهو تنهنجو خواب به آسماني ڪتابن ۾ لکيو پيو آ. هاڻي ڪن کولي ٻڌ ته مان توکي تنهنجي خواب جو تعبير ٿو ٻڌايان. اب تو مجھي ڪيا سنائي گا ميري تعبير ڪيا هي؟ سنو! تيري خواب ڪي تعبير يه هي ڪه تو ني ديکا تيري جھولي مين چاند، سورج اور ستاري آ گئي، يه حقيقت مين آسمان والا چاند، سورج، ستاري نهين، يون سمجھ لي ڪه توريت و انجيل و زبور مين اور پهلي ڪتابون مين لکا هي ڪه اس طرح خواب ديکھني والا جس ڪا نام ابوبڪر هوگا، باپ ڪا نام ابو قحافه عثمان هوگا اور تجارت پيشه هوگا، مڪي ڪا رهني والا هوگا، قريشي هوگا، واپار جي خيال سان شام ۾ ايندو ۽ اهڙي قسم جو خواب لهندو، ان جو تعبير اهو هوندو ته آخري نبي محمد رسول الله تي اول اول ايمان آڻڻ وارو اهو هوندو. ۽ نبي جو اول خليفو به اهو هوندو. نبي جي مزار ۾ نبي کان بعد اول اول امتن ۾ دفن به اهو ٿيڻ وارو هوندو. قيامت جي ڏهاڙي نبي ڪريم اٿندا ته امت ۾ اول اول اٿڻ وارو به ابوبڪر صديق هوندو. اهو سموري جو سمورو سوين اٺ ها، مال سان ڀرپور ها، لکن جو سامان هو، اهو خدا جي راهه ۾ لٽائي پاڻ مڪي روانو ٿيو. چند ڏينهن کان پوء مڪي پهتو، جيئن جو مڪي ۾ داخل ٿيو. مڪي وارا ماڻهو ڦري آيا، او ابوبڪر! اڳي ٻه ٻه مهينا تون سفر تي ويندي هئين ۽ ٻن مهينن کان بعد ۾ واپس ايندو هئين، هاڻي تون جلدي واپس آيو آن، ڏي خبر ڀلا تنهنجو سامان جلدي وڪامي ويو، توکي شايد نفعو ڪو تمام گهڻو ٿيو آ جو جلدي موٽي آيو آن. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کان پڇن پيا ته نفعو گهڻو ٿيو ٿي؟ ليڪن ابوبڪر صديق ڪهه رهي ٿي اين محمد رسول الله اي مڪي والو ميري سي يه نه پوڇو ڪه تجهي نفع ڪتنا هوا اور مجهي جلدي جلدي بتائو ميري محمد مصطفيٰ ڪهان هي. هو پڇن ته نفعو گهڻو ٿيو ٿي؟ صديق چوي ته منهنجو رسول الله ڪٿي آ؟ مڪي وارن چيو، يار هن کي الاء ڇا ٿي ويو آ، ٻه ٽي ڏينهن کان وٺي ڪري چرين واريون ڳالهيون ٿو ڪري. ڇا ٿو چوي؟ چي چوي ٿو مان الله جو نبي آهيان. چوي ٿو مون تي قرآن ٿو لهي. چوي ٿو 360 بت نه مڃو. چوي ٿو لات منات عزيٰ ڪوڙا هن. چوي ٿو هڪڙو رب سچو آ. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه چيو، چريو ڪونهي سچ ٿو چوي، اوهين چريا آهيو جو توهان منهنجي محبوب محمد ڪريم کي ڪو نه سڃاتو آ. ڀٽائي صاحب عجيب ڳالهه ٿو ڪري. فرمائي ٿو، انڌن انڌوڪار، سڄن لڌو سوجهرو، پيادا وڃي پار پيا، سنڀريا ڪين سوار، پو محبت ساڻ ميهار، لڌائون لطيف چوي. قريشن کي ابوبڪر پيو چئي، توهان چريا آهيو، اوهان بيوقوف آهيو، منهنجي نبي ڪريم عليه السلام جي ڳالهه سچ ٿا چون، مون کي ٻڌايو ته ڪٿي آهي منهنجو حبيب پاڪ؟ حضرت ابوبڪر جا ويجها مائٽ ها، ماسات ها، عزيز ها، قريب ها، اهي اڳ ڦري آيا، چوڻ لڳا، ابوبڪر! تون اسان جو معزز آن، اسين توکي ڪونه ڇڏينداسين. اباڻو مذهب ڦٽو نه ڪر. تون انهي ڏي ويندين اهو توکي متان ڪو جادو هڻئي ۽ ڦيرائي وڃئي، تنهنجي ڪري اسين توکي مزاحمت ڪنداسين، روڪينداسين، انهي ڏي نه وڃ. ابوبڪر صديق چيو، ڪير آ مون کي روڪڻ وارو، مان رسول الله ڏي ويندس. ٽڪراء ٿي پيو، جهيڙو ٿي پيو، وڙهي پيا. اڪيلو ابوبڪر آ، هو گهڻا هن، زخمي ڪري ڪيرائي وڌئون. حضرت ابوبڪر صديق جي والده، حضرت ابوبڪر صديق جي خاله، ماسي، انهيء کي وٺي آيا، تم اس ڪي اسي سمجهائو، ڪيون جا رها هي، اپني خانداني مذهب ڪو ڪيون ڇوڙ ڪي جا رها هي، اپني مذهب پر اس ڪو ثابت قدم رهنا چاهيي، وو سمجهاني لگي اور روڪني لگي يي تيري ڀائي هين، يي تيري عزيز و اقارب هين، يي تيري رشتي دار هين، اپني ڀائيون ڪي طرف ديک لو، اپني خاندان ڪي طرف ديک لو، وهان ڪيا جا ڪر ڪي ڪري گا؟ هو روڪڻ تي ابوبڪر صديق رسول الله ڏي وڃڻ تي جنهن مهل ماء ماسي منٿون ڪيون ته هي ڀائر، هي عزيز، هي مٽ ته مائٽ ته ابوبڪر صديق جواب ڏنو، اهڙو سهڻو جواب ڏنئين جنهن کي شاهه عبداللطيف بيان ڪيو آهي. سڀئي چئو سبحان الله. ڇا پيو چوي صديق؟ اڄ پڻ اکڙيون سڄڻ پنهنجا ساريا، ڳلن تان ڳوڙهن جون مون کي بوندون بس نه ڪن، پو سندي سڪ پرين لوڪ ڏٺي نه لهي. سڀني چيوس هي چريو ٿي ويو آ، ڇڏيوس، هٿ ڪڍوس. ابوبڪر سڌو نبي ڪريم ڏي ويو. حضور ان ٽائيم تي مڪي شريف ۾ ڪعبة الله وٽ بيٺا ها. ابوجهل ساري شهر جا ٻار وٺي ڀترن جون جهوليون ڀري حضور کي هڻي رهيا ها. حضور چئي رهيا ها، قولوا لا اله الا الله محمد رسول الله تفلحوا، لا اله الا الله محمد رسول الله چوندؤ توهان جي نجات آ. پر ابوجهل ٻڌي ڪونه پيو. هيڏو جو ابوبڪر صديق آيو ته صديق چيو، او منهنجا محبوب! هن خبيث کي ڪو معجزو ڏيکار. نبي ڪريم جي ذات بابرڪات فرمايو، او صديق! ختم الله علي قلوبهم وعلي سمعهم وعلي ابصارهم غشاوة ولهم عذاب عظيم. هنن جي دل تي مهر لڳي وئي آ، هي ڪونه مڃيندو. جي تون چوين ته مان توکي معجزو ڏيکاريان. عرض ڪيائين، قبلا مان بنا معجزي جي توکي مڃڻ آيو آهيان، پر جيڪڏهن اڃا به توکي تسلي ڪرڻي آ، ٻڌ مان محمد ڪريم توکي ٻڌايان ٿو، جيڪو شام ۾ تو خواب ڏٺو آ، سج، چنڊ، تارا تنهنجي جهولي ۾ لهي آيا، اهو مان محمد ڪريم جي نبوت آ ۽ تون منهنجو پهرو پهرو خليفو ۽ پهرو پهرو امتي آهين. جڏهن منهنجي محبوب ڪريم هن کي ٻڌايو، هن کي تسلي ته اڳ ۾ ئي هئي، پر حضور از خود فرمايو ته ٻڌ، جيڪو شام ۾ خواب ڏٺو ٿي ۽ خواب ڏسي هيڏي ڀڄي آيو آهيان، اهو مان محمد ڪريم جي لاء تنهنجي واسطي تسلي آ. فوراً ابوبڪر چيو، لا اله الا الله، لا اله الا الله محمد رسول الله. سڀئي چئو صلي الله عليه وسلم، زور سان چئو صلي الله عليه وسلم، اڃا بلند آواز سان چئو صلي الله عليه وسلم. خدا جو قسم آ اهو صديق اڪبر هو جيڪو سڀ کان اول جنهن ايمان آندو. هاڻي مان توکان پڇان ٿو ته محبوب ڪريم جي نبوت ۽ قرآن ۽ رسالت جو جيڪڏهن شاهد سچو آ ته پوء چئبو ته دعويٰ به سچي آ، پر جي شاهد کي ڪوڙو ڪندين ته پوء تون شاهد کي ڪوڙو ڪونه ٿو ڪرين، تون دعويٰ کي ڪوڙو ٿو ڪرين. مان يقين سان چوان ٿو ته رسول الله جي نبوت واري دعويٰ به سچي آ ته مصطفيٰ جا شاهد به سچا آهن. حضرت نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات جي صحابه ڪرام جو هي مقام آ. حضرت عبدالله بن مبارڪ رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته جيڪي صحابه کي گهٽ وڌ ڳالهائن ٿا اهي يهودين کان به خراب آهن ته نصارن کان به خراب آهن. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. دوستو عزيزو توهان کي يقين سان ٻڌايان. جنهن ڏهاڙي حضرت عمر مسلمان ٿيو آ، انهي ڏهاڙي جبريل نبي ڪريم جي دربار ۾ آيو. يا رسول الله! مون کي الله تعاليٰ موڪليو آ. منهنجا جبريل ڪا آيت کڻي آيو آهين؟ چي ها. چي ڪهڙي؟ يا ايها النبي حسبک الله ومن اتبعک من المؤمنين. اي غيب ڪي خبرين ديني والي الله تعالي تيري ليي ڪافي هي اور يه امير عمر جو اسلام قبول ڪيا هي اس ڪا اسلام قبول ڪرنا اور ايمان لانا يه ڀي تيري ليي ڪافي هي. اور حديث پاڪ ۾ آتا هي ڪه جبريل امين خدا تعالي ڪي طرف سي مبارڪ بادي ڪا پيغام لايا الله ني فرمايا اي پياري حبيب تجهي مبارڪ هو ڪه تيري امت ۾ عمر فاروق داخل هو گئي هي. الله تعالي منهنجي حاضري قبول فرمائي اوهان جي به حاضري قبول فرمائي الله تعالي توهان کي صحابه ڪرام جو ادب نصيب فرمائي. مهرباني ڪيو. ڀٽائي صاحب چيو آهي، ڏور تنيء کان لڏ جنهن جي ناهي مهڙ ملهير ڏي. پکا تن پاپين کان پري پرانهان اڏ. پوء ڇانگ تنيء جي ڇڏ جيڪي ڌنارئون ڌار چرن. الله تعالي توهان جا اسان جا ٻيڙا پار ڪري. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمدلله رب العالمين. السلام عليڪم ورحمة الله.